اے جا لنگھنا پینا پیا۔ اے پانیاں وچوں ہی لنگھنا پینا پیا۔ تے نیچے پیر رکھو تے پیر وی سلپ ہونا پیا۔ فائنلی چھتری شتری گھنی تے اس ویلے میں آئی گیا باہر۔ اتنی بھکھی سی نا کہ ہوئی وی لسی گئی ہے۔ چمڑی وی جیہڑے اس نے بال لائے سن نا، او ہن اتری گئے۔ لنڈی ہوئی وی ہے تے بال اس نے اپر رہیا کونی ہے۔ تے باقی ماشاءاللہ ویو چیک کرو جی، بہت ہی پیارا ویو ہے بارشاں سوں بعد۔ سائیڈاں پر سبزہ آ، پر سینٹر اچ تساں چٹی چٹی روڈ تکو ہے۔ بارش جسا ہونی سی نا، تو بارش نا پانی سارا جیہڑا ہونا سی نا، او اتھا اندر چلا جانا سی۔ تو ہن اتھا تساں صورت حال چیک کرو ہے، او فیر وی اوہے ہی ہے، آلموسٹ ہی اوہے ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا ہے سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ فیر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ اج نا تساں موسم چیک کرو جی، موسم جیہڑا ہویا نا اج، او بارشاں آلا ہویا ہوا ہے، یعنی کہ گلا گلا ہویا ہوا ہے۔ اے تساں چیک کری کنو جی، جگہ نی صورت حال۔ ادھا گھنٹہ ہوئی گیا بارش لگی ہوئی ہے، تے بارش جیہڑی لگی ہوئی نا جی، او جا نکی نکی لگی ہوئی ہے۔ تے حالات ایہہ دسنے کہ اج بارش جیہڑی لگی رہسی نا، او پوری دیہاڑی لگی رہسی ہے، جس حسابے نال لگی ہوئی ہے۔ اے تک تساں گھاہ نی صورت حال چیک کری کنو، گھاہ وی اس ویلے لیٹیا ہویا۔ بارشاں نا موسم ہویا تے بندہ لیٹی جانا تے اے تاں گھاہ آ۔ ظاہر ہے جی، تھلیوں جڑاں شڑاں جیہڑیاں ہیں نا، او نرم ہوئی گئیاں، ڈھلیاں ہوئی گئیاں، تے ظاہر ہے جڑاں جیہڑیاں ہونیاں، او کمزور ہوئی جانیاں، تے بوٹے جیہڑے ہونے نا، او فیر لیٹی ہی جانے۔ جس طرح اے تک بھنڈیاں نے بوٹے لیٹے ہوئے، تے مک لیٹی ہوئی ہے، تے بوٹے اے وی تساں چیک کرو ہے، اے ہن نیچے ہی لفنے پے۔ کیاں کہ انہاں نے اپر وزن زیادہ ہوئی جانا، تے فیر او برداشت نہیں کری سکنے زیادہ وزن۔ جیہڑی چیز تھوڑا وزن برداشت کرنی ہوئے نا، اس نال لک جانا، او لفی ہی جانا آ۔ باقی ساڑیاں بکریاں، گائیاں، منجھاں، او جیہڑیاں ہیں نا جی، او اندر آرام کری رہیاں۔ اے تاں باہر نکلنیاں ہی نہیں ہے۔ انہاں کی کݨی پینے نی دیر ہونی ہے، اے چھپ جانے اندر کمرے وچ، آرام کری رہے، ریسٹ کری رہے۔ انہاں ہن باہر نہیں نکلنا۔ اج موسم ہے نا، او انتہائی خوبصورت ہے، پھرنے ترنے آلا موسم ہے، تے باہر نکلنے آلا موسم ہے۔ تے گراں تساں پار چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا گراں ساڑا ہیری بالا، ماشاءاللہ۔ او تاں اج کل اساں کی نظر ہی کونی اچھنا اتھوں بوٹیاں نے وچوں، کیونکہ ہریالی زیادہ ہوئی گئی نا، پتے زیادہ ہوئی گئے تے بوٹے ہوئی گئے گھنے، تے فیر گراں اساں کی کتھوں نظر اچھسی آ؟ گراں واسطے اساں کی تھوڑا جہا ٹرنا پینا، اگے جانا پینا، تے فیر جے تے گراں نظر اچھنا، ویسے اس نظر کونی اچھنا۔ ہن اتھے ہی تساں اندازہ کری کنو، گیٹا پر صورت حال ہے، تے اگے فیر گرائیں نی صورت حال کیا ہوسی ہے؟ گرائیں نی جیہڑی صورت حال ہوسی نا، او فیر تھوڑی ڈفرنٹ تے ہوسی ہی ہے نا۔ ہن تساں چیک کرو جی، ساڑا گراں، ساڑا پیارا گراں، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت ویو ہے جی۔ بارشاں نے موسم ہے جی، اج بارش ہوئی ہے، گراں دھون ہویا، تے ظاہر ہے اس نا لک لائک جیہڑی ہوسی نا، او ڈفرنٹ ہی ہوسی ہے۔ باقی اے گاں تساں تکو ہے ساڑی، چکڑے وچ کھائی رہی ہے گھاہ، گھاہ جا کھائی رہی ہے، تازہ تازہ اور نرم نرم کھائی رہی ہے۔ ظاہر ہے موسم ہی ایسا ہے کہ اس موسم وچ گھاہ جیہڑا ہونا، او تازہ تازہ ہی ہونا ہے، بیا نہیں ہونا ہے۔ فائنلی چھتری شتری گھنی تے اس ویلے میں آئی گیا باہر۔ تے باہر تساں صورت حال چیک کری کنو، بارش جیہڑی لگی ہوئی ہے جی، او جے سٹل اسے طرح لگی ہوئی ہے۔ اے کہ ہن تھوڑا جہا اپروں نمبل ہویا ہے، روشنی ہوئی ہے۔ باقی ماڑے اگے لئی گیاں سن منجھاں، انہاں دتا ہن مکی راستہ۔ اے وی اپنی سہیلی کول آئی ہوئیاں دعا سلام کرنے واسطے، خیریت معلوم کرنے واسطے اس نی کہ تہاڑے حال چال کیسے۔ اس نے حال جیہڑے آئے نا، او برے، کیونکہ او بدھی وی ہے، کھلی وی ہونی سی نا، اس نے حال چال چنگے ہون، پھرے ترے، پر ہن اتھے ہی پھری سکنی جتھے تک اس نا رسا جانا ہے۔ تو باقی راستے نی صورت حال چیک کری کنو۔ اب میں کہاں سے لنگھوں اور کہاں سے ٹاپوں، مطلب کتھوں ہن پار ہوواں۔ راہ جیہڑا ہے سی، او سارا پانیاں نال بھریا وا، تے سائیڈاں جیہڑیاں آئیاں نا، او گھائے نال بھریاں ہویاں۔ مین کہ نہ ادھرا جگے تے نہ ادھرا جگے۔ اگے نی تساں صورت حال چیک کری کنو۔ تے ہن تکی کنو کتھوں لنگھنا پینا پیا۔ اے جا لنگھنا پینا پیا۔ اے پانیاں وچوں ہی لنگھنا پینا پیا۔ تے نیچے پیر رکھو تے پیر وی سلپ ہونا پیا، کیونکہ نیچے جمیا وا سروال۔ تے سروال جیہڑا ہے نا، او اساں کی کھڑسی ہے۔ کتھے؟ او اتھے۔ سروالا پر پیر ٹکی جا، فیر تساں کی پتہ ہی ہے، بندہ فیر کھلنا کونی ہے، رڑنا جانا ہے، رے رے۔ اس ویلے اساں باہر نکلی تے آئے نا، اس ویلے کھلتی وی سی ہے بارش۔ تے اتھے ہن پانیاں نی صورت حال ہوئی نا، او تھوڑی لو ہوئی وی ہے، پر سٹل پانی اس طرح آئی رہیا، اچھی طرح جائی رہیا۔ کدھر؟ خلیل نے گھر۔ کیا حال ہے جی؟ اللہ شکر۔ صحت ٹھیک ہے؟ کدھر جائی رہے ہو؟ اے منجھ ساں نی بدھی وی؟ میں ہی آخیا اگے کہ سہیلی کول اگے آئیاں ہوئیاں منجھاں۔ چلو، چلو، ٹھیک ہو جانا۔ اگے تھوڑا کنارہ بنو، اتھے بوٹی ہے۔ بارش ٹھیک ہوئی گئی؟ اے جا پانی اچھنا جی، اے اچھنا پوری کھیری نا پانی۔ فیر اتھوں گزری نا تے اگے جانا جی خادم آباد آلی سائیڈ۔ ہن خادم آباد صورت حال کیا ہوسی ہے، اج چیک کرانے اساں کی۔ جتو خادم آباد پہنچی گئے آں۔ تے راستے اساں چیک کرو جی بکری، اے سویلے نی بھکھی سی ہے، تاں ہن باہر آئی ہے، اتنی بھکھی سی نا کہ اے وی لسی گئی ہے۔ چمڑی جیہڑے اس نے بال لائے سن نا، او ہن اتری گئے۔ لنڈی ہوئی وی ہے تے بال اس نے اپر رہیا کونی ہے۔ اے ہن چرا شرا کرسی ہے، صحت بناسی ہے، تے ہڈیاں وچ اس نے چ جان پیسی ہے۔ پتہ ایسا چلی رہیا کہ روبوٹ آئی گیا۔ کونی ہے، چرا شرا تو کر، صحت بنا، ایہہ دیہاڑے صحت بنانے۔ تے بعد ہی کتھوں صحت بنسی ہے۔ ہڈیاں تے نظر اچھنیاں، ہڈیاں پر گوشت وی ہونا چاہینا ہے۔ ہیل تو چرا کر، گھبران تو بالکل نہیں، اساں فل تی موقع دتا ہے۔ تے تہاڑے واسطے اساں اتھے باغ لائے کھانے واسطے۔ اے تکنا ادھر اے وی بکریاں آئیاں، انہاں نی اساں صحت چیک کرو ہے۔ اے تھوڑی لسی ہے، تے باقی اساں عوام چیک کرو ہے۔ انہاں نی تے صحتاں بالکل لیول پر ہیاں۔ اسی وی لگی ہوئی ہوسی ہے بیماری یاد کرنے آلی۔ جسا یاداں ہی پئی جانا، تاں اکثر جیہڑا حال ہونا نا، او اوہے جیہا ہی ہونا۔ کیلیاں نے بوٹیاں نی تباہی، کسا پتہ لگنا کیلے ختم ہی کری اوڑے گھروں۔ ہن اس نے نال مالے کیلے کون لگنے سن، تائیں انہاں نا حال اے ہویا۔ اگر کیلے نال لگے ہوئے ہونے سن تاں اس نا اے حال نہیں سی ہونا۔ چنگا ہی ہویا ہے، نیچوں صفائی ہوئی ہوئی ہے، پتر جیہڑے ہونے والے نا، او آسماناں نال ہونے والے۔ تاں باقی نیچے کیلے لٹکنے ہونے والے۔ تاں عوام پھر انہاں لے آئے، پیٹی بہر، تاں پکایا، تاں کھایا، تاں اوراں کی دیر۔ تاں باقی ماشاءاللہ ویو چیک کرو جی، بہت ہی پیارا ویو ہے۔ بارشاں سوں بعد سائیڈاں پر سبزہ آ، پر سینٹر اچ چٹی چٹی روڈ تکو ہے۔ جا ویو بننا پیا نا، او ماشاءاللہ بہت ہی پیارا بننا پیا۔ اگر ہلکی جی دھپ اتھا نکلتی ہونی سی نا، تاں ماحول اچ میں آخنا چار چاند لگی جانا۔ پانی روڑی تے اگے جیڑی ہے تے اتھا کھلنا ہے اچھی، تے اتھوں روڈ نی جی تباہی ماڑی نا، او بہت زیادہ ماڑی ہے۔ روڈ جیڑی ہے جو ساری ترٹی ہے۔ تے باقی اساں چیک کرنے آں جی کیلے، تے کیلے وی لگے ہوئے۔ اس وجہ سے کھلتے ہوئے، نہیں تاں اے وی لمے پے ہونے۔ تے روڈ نی صورت حال چیک کرو جی، روڈ تو میں پوری نی پوری تباہ ہو گئی ہے۔ تے یہ تباہ ہوئی نا، اس جو کوئی تھوڑی زیادہ ہی ہوئی ہے۔ اتھے ماڑی لگا ترٹی وی سی ہے، اپرا سیمنٹ اس طرح لئی گیا، باقی رہی گئے اس نے بٹے۔ تے اس طرح بارش لگی ہوئی ہے، تے نیچے بٹے وی اساں کی نظر نہیں اچھن کہ کدھر گئے۔ اساں اس ایریے چوں پھری تری تے اگے آئی گئے ہاں جی خادم آباد آلی سائیڈ۔ اے تاں اساں کی راستے ہی ملیاں جی گائیاں۔ اے کالی گاں اساں کی بہت پسند آئی سی ہے۔ میں چلو تساں کی وی دسی رہا۔ تے نال اے ویکھو اے کتا۔ اے کتا انہاں گائیاں نی راکھی بنیا اتھے آ۔ اے انہاں نی دیکھ بھال کری رہیا۔ باقی اگے پچھے تساں تکنے سو ہے، تساں کی اتھے کوئی بندہ نہ نظر اچھنا ہوسی ہے، کیونکہ بندے ہی گائیاں چرانے، پر اتھے کتا جیڑا ہے جی، او گائیاں چرائی رہیا۔ گلے وی تساں تکنے سو اس نے پیا ہوا پٹا وی، جتھوں تساں اندازہ کری سکنے ہو، اے کتا جیڑا ہے جی، او گھر کسے رکھیا ہویا ہے، اس طرح نہیں ہے۔ مین کہ کوئی بازاری یا لگا کتا نہیں ہے، وفادار کتا ہے جی۔ میرج چوں نکلی تے اس ویلے میں آئی گیا جی موڑا ڈل۔ اے ماشاءاللہ موڑا ڈل نا ویو تساں چیک کرو جی، بہت ہی پیارا ویو ہے۔ چواڑے کوٹھے، ماشاءاللہ میں کیا ہی بات ہے جی، یو کے آلیاں نے گھراں نی۔ تے اے ویکھو تساں، اتھوں بارش نا پانی کسا جائی رہیا۔ اے جب بارش کھلتی ہے تے اے صورت حال ہے، تے جے بارش اتھے لگی ہوئی ہے تیز، تے پھر اتھاں نی صورت حال کیا ہوسی ہے؟ اتھاں نی جیڑی صورت حال ہوسی نا، او تے میں آخنا دریا آلی ہوسی ہے۔ اے پوری روڈ جیڑی ہوسی نا، او بھری وی ہوئی ہوسی ہے، کیونکہ ماڑا ادھر تے اچھن جان ہے کونی ہے۔ اگر ادھر اچھن جان ہونا سی نا، تے پھر میں تساں کی باواں ادھر نی صورت حال کیا ہونی ہے۔ اس ویلے میں پہنچی آیا جی عزیزہ آباد۔ اے ماشاءاللہ تساں ویو چیک کرو جی، عزیزہ آباد بازار نا۔ اتھا جسا وی تساں آئے ہو نا، اتھا جی صورت حال ہونی سی روڈاں نی، او بہت ہی بری ہونی سی ہے۔ کھلتا ہونا سی ہے فٹ فٹ پانی، فٹ فٹ کیا، 6، 6 فٹ کھلتا ہونا سی ہے۔ ہن تساں چیک کرو، روڈاں نا پانی جو ہے جی، او نالیاں وچ جانا، تاں سیدھا جائی تے ڈھینا جی کتھے نالے وچ۔ باقی دکان جیڑی صورت حال ہونی سی نا، او اے ہونی سی ہے، بارش جسا ہونی سی نا، تاں بارش نا پانی سارا جیڑا ہونا سی نا، او اتھا اندر چلا جانا سی۔ تاں ہن اتھا تساں صورت حال چیک کرو ہے، او پھر وی اوہی ہی ہے، آلموسٹ ہی اوہی ہے۔ تساں چیک کرو جی، اتھا پانی جیڑا ہے جی، او تاں اندر گیا، کیونکہ دکان جیڑیاں ہوئی گیاں، او مندریاں ہوئی گیاں، تاں روڈ ہوئی گئی ہے اچی۔ اتھا تاں اساں کی ٹھیک ہی نظر اچھنا، پر باقی معاملات جیڑے ادھر آئے نا، او تھوڑے خراب ہے۔ اے توقیر بیٹھا ہویا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ میں کوئی بزی ہے اس ویلے۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ میں مبارک دئی جانا ہے۔ اے نا ہے مبارک نہیں دتی نے۔ مبارکاں ہون جی۔ نکی تے چلو جی مبارک، تے سکے والی مبارک ہوسی ہے یا نیلا کرسو ہے؟ پانی اندر اتنا آگے پانی اتنا کیا؟ سونا کتھوں اندر آیا؟ سونا میں نا یا ماڑے پیراں نال جیڑا آیا، اوہی آیا، باقی تے کوئی آیا۔ کیا تکاں؟ او تاں رڑی جاسی، اس فرش پوائی ہویا۔ نالی بند ہوئی ہے۔ کوئی مٹھائی منگواسو نہ منگوانے؟ نہیں، اس لے تو کوئی نہیں۔ چلو بعد وچ منگواساں، لے کوئی تیار ہوئی۔ کیا ہوئی جا تیار؟ اے نالی اگلی پانی آلا۔ تے مبارک میں کس نی دتی ہے؟ مبارک کس نی دتی ہے؟ کس نے دتی ہے؟ پاس ہونے نی۔ اچھا، اچھا، پاس۔ ہاں، ہاں، روڈاں کس نے دیواں؟ تو روڈاں تو ساری خادم آباد عوام کی مبارک ہوئے۔ او تو پھر بابر کی مبارک بننی ہے، تو میکی بھی بننی ہے۔ نہیں، بس سکول کھلن۔ پورے سٹاف ہی کھوالسیں۔ اے تاں کی کنیا وچ ریکارڈ ہوئی گئی۔ تو سکولے ہی دو دیہاڑی رہی گئے، زیادہ بھی کون رہی گئے۔ ہاں، ہاں۔ اسی کھوالی ہے۔ کیاں شوگر ہے اسی، کون کھانا؟ کھوالی رہیا؟ کہڑا والا کھوالی سا؟ سموسہ چاٹ۔ پھر میں اچھی گل ہے۔ تو اگے کیا ہونا ارادے؟ بس 10ویں تک کری۔ اگے کیا نہیں؟ سوچو نا۔ ہن ذرا 10ویں کلیئر ہوئی گئی، مین جیڑی ہے، اگے 11ویں 12ویں جیڑی ہے نا، او سیم ٹو سیم 10ویں آلی ہے۔ اسی ہے کہ میتھ تساں نی جیڑی ہے نا، او چوائس ہوئی گئی ہے، رکھو یا نہ رکھو ہے۔ پر نارملی تساں اگر رکھو نا، تو پھر اسی خالی انگلش ہی بچنی ہے۔ بازار وچ موجود ساں تو تکنیاں تکنیاں دوبارہ بارش لگی گئی۔ ایسا صورت حال چیک کرو جی، روڈ نی، اے جی ساری صورت حال ہوئی نا، اے بارشاں نی وجہ سوں ہوئی ہے۔ سائیڈاں ساں تکنیاں سو ساریاں جیڑیاں ہیں جی، اس نیاں ترٹی گئیاں۔ پانی جیڑا ہے جو ہن نالی چوں گزری تے اگے جائی رہیا ہے۔ اتھا جا روڈ نہیں بنتی ہے، ایک سائیڈ بنتی ہے، تے باقی سائیڈاں ساں تکنیاں سو جا کم جیڑا ہے جو او ہوئی رہیا، او یا مکمل نہیں ہویا۔ تے مکمل ہوسی تے یہ جان چھٹسی، تے پانی جیڑا ہے اتھا کھلن نہیں گیا، اے رڑنا جاسی۔ ایہہ گل ہے نا؟ ہاں۔ ایسا چیک کرو جی، کسا روڈ نا پانی اتھوں نیچا جائی رہیا نالی وچ۔ انہاں روڈ جیڑی رکھی نا، او اسے سائیڈ رکھی ہے، نالی آلی سائیڈ، تاکہ پانی جیڑا جو نالی چ جائے تاں روڈا کھلنا ہے تاں عوام کی پریشانی نہ ہوئے۔ تے باقی اے تساں بارشاں نے موسم خادم آباد بازار نا ویو چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی پیارا ویو ہے جی۔ اگے اساں کی کافی ویو چیک کرائے، بارشاں نے موسم اساں ویو نہیں سی چیک کرایا۔ اور میں چلو تساں کی چیک کرائی ہونا کہ ویو کیسا ہونا۔ اے تساں چیک کرو جی، بارش نا پانی کسا جائی رہیا۔ اساں جیسا کہ بیا سی، اے پانی جائی تے ٹہنا جی خادم آباد نالے وچ۔ ہاں، تو کدھر جلیا؟ دیال لانے سے۔ بارشاں نے موسم وچ بھی عوام کی آرام کونی ہے۔ او نسو نس جانی پئی ہے، کم کاج کرنی پئی ہے، دیہاڑیاں لانی پئی ہے، تے صفائیاں کرنی پئی ہے۔ ایسا چیک کرو جی، اتھا نالی جا کون بنتی ہے، تے روڈ نی صورت حال جیڑی ہے جی، او ہن خراب ہونی پئی ہے، روڈ جیڑی ہے جی، او ترٹنی پئی ہے۔ اگر اتھا نالی بنی گئی نا، تے سسٹم جیڑا ہے نا جی، او سیٹ ہو جاسی ہے۔ سائیڈاں سو اس تک ساریاں جیڑیاں ہیں جی، او ڈیمیج ہونیاں پیاں۔ جب پکی ہوئی گئی نا، تاں وی جیڑا سسٹم ہے نا جی، او سیٹ ہو جاسی ہے۔ لو جی، تساں چیک کرو، خادم آباد بازار نا ویو بارشاں نے موسم وچ۔ اس ویلے اساں بالکل موجود ہاں جی مسجد کول۔ بارش نا پانی جا ٹہنا، اے جی پار کھوکے نا، اس تو نیچے جی ٹہنا ہے۔ تو سارا پانی جا جی بالکل سیدھا تیر اتھے ہی جائی رہیا اور کدرا جائی بھی نہیں رہیا۔ اتھا عوام کوئی ہے ہی نہیں ہے انٹرویو دینے والی۔ تو سنا، صحت ٹھیک ہے؟ اج کل دکاناں بہنا کونی ہے۔ ہلا میں چل اچھا ہاں، چاہ پانی نا بندوبست کریاں۔ نائک اج کل بیٹھے ہونے، عوام کی کھلا لٹی تے۔ السلام علیکم۔ اتھے بارش کون لگنی جی؟ کیا حال ہے؟ آرام ہے؟ اسی آرام اس ویلے اچھا جسا عوام کی فل لٹی رہے ہو۔ ویسے آرام اسی اچھا ہوئے۔ ہن حساب کتاب کری رہے ہو؟ نہ، پہلے بات گزرانا یار۔ میں سمجھا حساب کتاب کرنے، اج کتنے بندیاں کی لٹے آیا۔ نہ، نہ، کیا لٹا، اساں لٹی پیا۔ لٹی رہے ہو؟ ہن انہاں کی موقع دینے پے، اچھا، اگے تیار کرنے پے۔ اے اس قابل ہو جان، کل عوام کی لٹی سکن۔ بارش کیسی ہوئی؟ بارش بہت اچھی ہوئی۔ اچھی ہوئی۔ تو سانی روڈاں کی کیا صورت حال ہے؟ پانی پانی ہے جی، آپ کو جی۔ سانی روڈ گھر والی پکی ہے کونی؟ پکی ہے۔ باقی؟ ٹھیک ہے۔ نالی تھوڑی جی رہنی سی تو بنتی کونی ہے۔ بازاراں نی میں سا کہ سامنے تساں اے نہیں آخیا کہ اتھا بندہ اتھا بائی نہ آپ ہوئی سیمنٹ۔ او گورنمنٹ نا کم ہے، ساڑا کوئی کم ہے۔ اپنی اس دکان سامنے تو کری سکنے ہو، نہ کری سکنے۔ ٹیکس دینے ہیں گورنمنٹ کی، تے انہاں کم بنانا جی بانا۔ ٹیکس دینے ہو؟ ذرا اتنا یہ ٹیکس دینے، بزنس انہاں بڑا، ذرا ٹیکس انہاں جڑا ہے بڑا بننا ہے۔ میں ٹیکس تو رہن دینا، ذرا پکی کری رہو اتھا، ہن جب کپڑے سوہنے خراب ہو سن، چھانٹے پینے نہ ذرا۔ چلو، اے کہ پانی بھی چنگا ہونا ہے جی، کپڑے شپڑے گندے ہو جان، بندہ دھوئی کے نہ اتھے ہی سٹی رہے۔ ڈیم کھڈے، ڈیم میں لوڈ کرنا تے پھر ڈیم لائے۔ ہاں، ڈیم چڑھنا پیا، ڈبسو کل تساں ہی، اساں تاں پھر دور ہاں جی۔ یہ گل ہے نا؟ ہاں، بالکل جی۔ ہاں، پٹرول سستا ہوئی گیا۔ چنگے لگیا ہوا۔ اج کل گڈیاں بھی سب جاسوساں کڈی رہے، پانیاں چڑھنے والیاں۔ اساں اتھے خادم آباد بازار بیٹھے ساں جی، نائک ہوراں کول۔ موٹر سائیکلاں نا کم کرائی رہے ساں، تے اجے وی موٹر سائیکلاں نی جان چھوڑنے کونی، اس نا آپریشن کری رہے۔ ماڑے ہلے اندروں کچھ سائیکل سن اج۔ امید اساں کی یہ دسنی ہے۔ تے اتھے ہی ہارون صاحب آئے۔ ہاں، شاپر پہ تھے۔ شاپر پہ آنے؟ شاپر پہ۔ یہ کیا کیتا نے؟ یہ ٹٹھا تھا۔ ٹٹھے سو؟ جی، جی۔ کس پر؟ موٹر سائیکل پر۔ اچھا، موٹر سائیکل، میں کسے چیزاں پر ٹٹھے ہو۔ نہ، نہ، گائیاں پر ٹٹھا تھا۔ گائیں پر ٹٹھے سو؟ ہاں۔ گاں بچی گیا؟ ہاں، بچی گئی، 3 بجے۔ ہاں، ہاں، سوئی تو خیر ہے، ہاں۔ پر گاں تو ٹھیک ہے نا؟ گاں نہیں پتا، تیز سے لگ گئی۔ کیا نہیں لگنی۔ رنگ کیسی سی سو؟ سوئی سی۔ سوئی سی ہے۔ ہاں۔ نشانی؟ یہ نشانی تو کوئی روز اپنی شامی ٹھگی ہوئی۔ تے سوئی گاں کس نی سی ہوئے؟ سوئی گاں کا بیماری ہوئی ہے۔ اس نے نہیں سی؟ میں نہیں پتا، ٹھیک شہری نہیں سی، علاقے نہیں سی۔ اے تاں ہے نا، ہے، 2 لاکھ دینا پئی جائے۔ نہ، نہ، میں کیمرے شیمرے چیک کرتی ہے۔ ہاں، یہ صحیح کوئی برابر نہیں سی۔ برابر نہیں سی بھی؟ برابر صحیح ہے۔ تے باقی راتی بھجی آ دیہاڑی؟ یہ بھجی، راتی بھجی، سختی گیا۔ اکھاں بند کری جیڑے سو کیا؟ نہ، نہ، موٹر سائیکل لائٹ کوئی۔ موٹر سائیکل نہیں کوئی سی، تساں ہی تاں آئے سی نا؟ نہ سر، ایک ہتھے فون تے دوے ہتھے ہی۔ ایک ہتھے فون سی، دوے ہتھے کیا سی؟ ایک ریس۔ ریس ہی ہے۔ ہاں، وہ کوئی کہنا بجے نا، سیدھا گیا نالی۔ اچھا، اس کا مطلب ہے کوئی نالی شالی بھی ڈیمیج کری آیا ہے۔ تے ساری روڈ جیڑی ہے، ٹوٹی گیا، سارا پانی ادھر گیا، سب کھیری نا۔ ساری کھیری نہیں بن گیا، نہیں بھرنا ہونی، وہ اس وجہ نہیں بھرنا ہونی پئی ہے کہ انہاں روڈ جیڑی ہے، ساری تروڑی ہوئی ہے۔ تے باقی میں گاں شاں بھی تکنا ہے، سسٹم کرنا ہے، کوئی گاں کساں مالک تکنا ہے۔ اے نہ ہویا، اللہ خیر ہی کرے۔ اے کون ہے جی؟ اے اوہ عوام ہے جی، یا 100 نی سبزی ہونی، 300 نی دینا ہے۔ اوہ ہے نا؟ کدھر ہے؟ کیاں، خیر سی؟ موٹر سائیکل ٹھیک کرانے سے۔ اظہر، آئی آج تہاڈے کول بھی۔ پورا ریٹ لانا ہے اس نا۔ جسا لانا ہے۔ اتنے بڑے آئی۔ ریٹ اتنے بڑے آئی۔ اس نے بھی بڑے آئی ہے۔ نہ امیر تکڑا، نہ امیر تکڑا۔ سارے کیا برابر رکھنا۔ گل چنگی ہے جی، سارے برابر رکھنا ہے۔